يضرب الكرتوش. مش قاعد يصور. باهي، بالله نحب، لحظة لحظة لحظة، باهي، نحب بالله نعلم الناس الكل راهو غادي اللي تو هذا حدي في الكامور، جيت من الكامور لهنا على خاطر غادي يقصوا علينا connexion. باه، غادي الناس الكل لاباس عليه، هذا حدي من قدام. باه، عاملين لنا غادي فما رتل من الحرس ورتل من الجيش ورتل، حاشا اللي يسمع فيها، كلاب berger. باه، التو ما عملوا حتى خطوه، هم خطوة معناها نتاع تصعيديه، لا الحرس لا الجيش لا الكلاب اللي جايبينهم معاهم، انا حيوانات معناها اللي جايبينهم معاهم. لا غير استنى، خلينا نقولوا عاد يا شباب. احنا اللي نقولوه للحكومه، باه، احنا رانا سلميين وبنواصلوا في السلمية، وقد ما يعملوا معانا وقد ما يستفزونا رانا ماناش باش نخرجوا على السلمية نتاعنا. اما نعلموا الحكومة يلزمها تعطي امر باش هاك الارتال اللي جايبينها فم تنسحب، القوات يلزمها تنسحب لانها ما عندها حتى سبب جايبينها له. جايبينها الناس سلميين، الناس هوك ما داروا حتى شيء. normalement الحكومة والتبسي هكا الشيباني الخارف نقول هذا هكا يلزم، جبت الماء للناس اللي في الكامور، الناس اللي تاكل فيها السخانه، جبت لهم الماء. لا لا، الشعب اللي انتخبك هكا، الشعب اللي انتخبك يستنى منك تجيب له الماء وتجيب له شوفه مستحق، عايش مع الهوايش مع العقارب مع الفاع، منين جيت بتطلع عليه جبت له معاك القوات. ونحب بالله الكلمة هذه للامنيين والعسكريين، حب نقول لهم تفكروا نهار بن قردان راكم ما لقيتوا كان الشعب، ونهار اللي يشوفوا يقتلوا فيكم الارهابيين، نهار اللي يوروا في تصاوير ديارهم راهم الاخبار يوروا راهم فيهم زوا ولا زينا واعظم منا. ردوا بالكم تمشوا مع هوك اللي جوهم تتباقس، هوك اللي يلعبوا على الكراسي، هوك اللي يلعبوا مع اللوبيات، العصابات نتاع النفط، هوك راهم يبيعوا البلاد. الحكومة هذه تتباع البلاد ونقولها، وفما ناس يقولوا لي اسكت، راهي ملف النفط هذا صندوق اسود، راهو خط احمر، راهم يقتلوه. هاي نقول لكم حاجة للحكومه، والله ما عندك ما تديري يا حكومه، والعمر واحد والرب واحد. هوك راهم والله لوبيات زي الحكومة زي العصابات نتاع النفط ونتحاسب ليه. المهم ما طلبنا ما عادش شغل، احنا يتمس واحد في تطاوين ولا في الكامور راهي قطر الدم، راهي تونس كامل، راهي تونس كامل تولي نار حمراء. فكروا الكلام هذا مليح، ردوا بالكم، احنا ناس سلميين وما ناش مقتحمين حتى البلاصة. هذا حد يتوم الكامور، خلط قدام الولايه، اشبع عشان القش، اشبع يا سبسي اشبع. هاولي حاضرين للشعب، هذا راه انتخبك الشعب، هذا راه انتخبك الشعب، هذا اللي انتخبتوه، هذا ثلاث كراسي نتاع النهضه. قولوا للسبسي وعيانا، قولوا للسبسي وعيانا، قولوا للسبسي وعيانا، قولوا للسبسي وعيانا. ما كانش هنا البلاد مغلبة. لحظة لحظة لحظة، بالنسبة لوزير الدفاع وبالنسبة لوزير الداخلية وقائد هذا الجيوش الثلاث، راهو مش كلام، راهو مش يلي، راه الشعب هذا راه رد بالك بعثت له الارتال غادي، راه وراه رجاله، راه الليلة تطاوين خرجت برجاها بنساه، وراه رد بالكم الليلة ساعة من زمان الارتال هيك قولوا لها تروح، هذا مش تهديد، هذه راهو وهذا الناس لا مقتحمين، هذا بعقولاتهم لا مقتحمين لا مكسرين، هذه بلادنا ماناش مكسرين، اما انتم نطردوكم منها، تروح تشد دارك وانا النهضة الحبس الحبس يا اخي. بالله لحظة لحظة. بالله خلينا نركز على النهضة قبل، هديتوا ثلاث كراسي من تطاويه ضحكتوا عليه، هوك ثلاث كراسي باش قابلتوه النداء الكرسي وباش قابلتوه، معناها راهو ريتو والله ما عاد مستعرفين بيكم، والله ما عاد مستعرفين بيكم، والله سلميتنا ما خارجين منها، والله ما خارجين منها، والله لا تستفزونا، والله ما والله باي بنعاودها لك يا سبسي، انا عبيني السبسي. راك حبلتني والله، خايفين منك الناس، والله ما تقدر لي على حاجة، والله نعاودها لك، الرب واحد والعمر واحد. وكان الملف اللي هذا ندوي فيه نتاع النفط فيه تصفيات ونموت، والله نموت بشرف، والله ندافع على بلادي، والله انتم لا تدافعوا، والله.